دم خوش تماشاوان چارپل مدیا لسر ناوی مالبات چارپل مدیا سلام و رزگرتون خود و همه تماشاوان کردستانیان کم اسی ویدارم و دمه و پیش روژه هر تم گشو خوش بن به هفیا برنامه پیش روژه و قاسم بله اجی به هفیا کردستانک آزاد و سربخه مرحباتیل تماشاوان نجات کن هیویدارم که همه به هفراد 25 دقیقه دمکی باش به هفراد درباز کن گلک سپاس بو تماشاوانه که تماشاوان بریا کو ام دست به روژه و خوب کن که روژه في هفته جل گرمه لجوار برنامه خدا خازم و آگادار بکم کو داویا هفته به گمان گلک جارا جوین من سیاسی جی دانستن ما چیدم جبر که ساعت و روزا برنامه خود ورنه امش في هفته شوندا روزه اینا لبور دما آمده یا کردستانه ساعت نه ایواره ام دست بکن جبر که مخواست بریا اوی ما قادر بکن جنهاده سپاسیش بوا به ویا کو روزه اینا ایواره ام هفدو ببینن گرت تماشاوانن هجا به هفته جی دوار نتوی نتوی دا گلک ویرن گرینگ هنکو راست به قدر و پیش روزا ما کرده باشی گرداینه او ایریشو و دجاتیا دجی کرداجی هر کدچه دجوارتر دبه لبر هیوی و پیشکترین کردستانیان بخواهی سریدا اتخوازم سر اوه لنرنن ما پیشکش بکم که منزانن چارمین فرما که جبو بیرانینا مالای جزیره لباجار جزیره که گردای شرنخی کرنه پایتختا کی بره یا کردستانیه نابراکه کی گلک گرینگه جبو کردستانیان و به گمان مالای جزیره جی دیروکا ادبیاتا کردی ده دیروکا سیاسی ده دیروکا جواکا کرد و کردستان ده جیه که گلک گرینگ و به همپا دگره دبه فرمانه ده سروک کردستان برز مسعود بارزانی اوجی هاتبو بخواندن بستاره به چالاکی بو لگوره کو پروسیدورا سردان سیاسی بگوان پارزوان ویجی پیرا هاتبون جزیره لی پان پارزوانات هوا کی خوزایی آلا کردستانه سر ملیوان بوان را بو و شما پاراستنه بلا ببون جی که سروک بارزانی دچه و جالی گلبا به جوشه که گلک مزن پیشوازی لسروک بارزانی هات کرن اویام ترکا عاجز کر بخچلی دست پیکر که چه نابه وها بکن اوی و دجه ترکیه و بین بکارانین برتکه که خراب نشانده یعنی دیواری دا وقت بین پیکرنا سروریا ترکیه نرخاند پیرا نتنه او وزیر عدالت وزیر دربا وزیر اشترا بیجم بردف که آق پارتیه و پشتره سروکوماجی برتک پشت برسی و اوه برتک نشاندان یعنی دجه کرده دجه اوه لی جالی سروکاتی هرما کردستان و برسی بکی هات داین که گوت دولت بخشلی ما هیوی دیکر که خوده وی او کریه بچکی هانیار ره هدایت کریه و جه اوه یعنی جوی نجات پرستی و او خو وگریایه بچکی واری مروباتیه اوه لی خانه او گره بوزه و دچرم مهدایی اجا اویا طب برتک لهمبره وی سرو کمار ترکیه اردوغان و گله دنه گلک عاجز بون او کرم لی دو بخشالی اوه کدنه بیانه کدنه کرگو اره از گره بوزم و حیا بمرم یا از گره بوز بمرم یعنی راستی خود در خطورته گوت از گره بوز مرتم و از وارجی بمینم لی
هرچند جالی کردستان نوا یعنی هرما کردستان نوا و جالی اوی و بچکی روش هات سکرن ل چیز برات نشاندن کو دولت ترکیه و دزگین دولت کردی و هشمندیان نجات پرستی ترکیه ده هر فرصتی دا خوب بهتر نشان داده یعنی حشتر نشان داده تو تحمل ایوان لهمبری بویره که کردستانی بویره که کردستانی کو تو نیه یعنی به بویره جه نورمال دولت ترکیه بخو داخواست کربو بخو دعوت کربو پروسیدره که نورمال اوه کربو هر ما کردستانی کو هر تن در ترکیه جو وقتی تن کردستانی پارزمانی وان تن یعنی افتشکی خوزاییه وارد دیپلماسی وارد حقوقی وارد اوه دایا لف کرنن خوزایینه اویا ها کرم کرد بله تصرفت تشک بوتا کرم کرد يعني دخوازم وی بجم يعني من پشتیوی مجی گلک تلویزیون ترکا تماشا کر هم دین اسلامیستا هم لیبرالا هم چپا هم دولت هم محالفت کتاب بی یک دنگی بی یک آخافتن برتکاوان هبو کو اساس دیاره او بقا دولت خو يعني پیشروژا دولت خو بدست خصنه کردستانیان داد بینن اگر کرد تشتک بدست خنته و معنی الگوریوان دولت اوان تک چه اساس بخونه نظام نه حقنجی چونکی اوان کردستان داگر کریه گاوا کرد بخول سر آخا ولات خو آزاد بند تیوه معنی کو نیوه دولت ترکیه تب او کرن چه یعنی اساس هری مهم دیسا دوان برنامه تلویزیون دا گوتن کو اگر نج مبیا او جبور ازدار مسئول بزانی گوتن او برزانی گوتن و برزانیستانه کی چکرا دولت کاسر بخود چکرا لی دولت ما نحش کوی چاقی پیشتی رفراندوم دولت کردستان به دولت کاسر بخود اشکره هدی او که خو او بخود درتخن میدانه هری مهم جی اکو ترسیان او بو تبای همه آستنگی دولت کل همبره کسان پیشوازی سروک برزانید کرد توی آستانگا دیسازی کرد گله کی بجوچه کی مازن پیشوازی لیکرن و خواستن کوی وک لیدر کی هر چهار پرچه کردستانه کو بخوجی لیدر راستیج لیدر کی کرد و کردستانیه ہے بوی ما فیری تسلیمی بکن کو لگوری شاناوی لگوری تفگیراوی و لگوری دیتنه‌وی و ریبازاوی سر کرد و کردستان خواستن وک لیدر کردستان پیشوازی بکن افجی زورا ترکاتشو اشتهاری مهم اوه کمارب گره بویجه اوه یعنی دولت ترکیه بخواه یعنی والی شرناغ قایمقام جزیره و اوزانکوی شرناغ و برنامه حاضر کربون و وان دولت بخواه گازی کربو رزدار سروک برزانی او سروک برزانی هر حال ده وان پارزر خواه نشتیا هانی یعنی اوانا بریا دولته بدریه برایم خلیل و اوکه هاتن فقط تشتی کو زور اوان چو دی سالگوری من اوه کو یعنی کردستانیا گوتن تهاتی مالا خواه تهاتی باجار خواه اف در ولات ته مالا ته گلک زورا ترکات شو جبروی از بیجن برتکه کی نشاندن کو یعنی چاپترسینا کی بدون کردا کو aynı hemen de medajı bu Serok Berzani mesela herkes dizani habde hacda karakol devleta Türkiye lüvederi hene o vakti bapsere devleta Türkiye için evji parizlere koy bas awana bin mejiwan da piş mejiwan da ticar kurda vak ev nabin yani vak destiladar nabin xo dibin çava tamam em diçin em karne her le ev nikar var bu mane yani disajı galaktiş derkesin hole ko niyeta devleta Türkiye çiye o bu kurda çit fikrin ez bejim yani hem aliyevi ereni hem aliyevi neyni merv her du aliyacı derka le tişteki ev kebu yani ser kurda hat ağaftın ser melay ciziri ağaftın bas Kürden ko doza Kürdistan el Bakure Kürdistan etkin xatte Kürdistani ya partiyen Kürdistani ne hatın bankırın evci ciki balkeşi bu. Böyle. Le aliyetine yani ev bu yer gelek bu yer cana tiştin rastici dertini ortaya van bu yer nişanda ko heste Kurdu Kürdistani gelek bilinde nava Kurda da her Kurdçe bilinde be. Revşa siyasi herçend ev qasab peşketi ne be derfetin evi le dinava gel da
او هستن نتوایتی هستن کرد و کردستانی هستن داخوازن آزادی خورتر دبن گرتر دبن اوان بویر و کریار آجی وقت چاو دما کوبانی وقت پیشمرگه هاتن به 100,000 انسان درکتن ریا و جوشه پیشوازی دکرن و سردانا سروک بارزانی داجی او جوشا کو هبو او ترکات ترسینه يعني او جوشا نتوایتی او هستن پیشکتی نتوایتی داخوازن آزادی داخوازن یک بنیا کردستان در يعني هونجي دبيجن بقا دولة تركيا خطرية داية بگمان خطریه دایه يعني اف دولتا کو بزوره و بهویتی هاتی آواکرن پیوسته خطریه دا بشی يعني نورماله آلیه دنه اف پیواجوه کو تی گوتن هر یکیل گوره خوشی روه دکه براستی ام مجبورم بخواست نخواستن لسر بپیونش برکو لسر کردستانه پیشاروزا کردستانه جی باندوره دکه بچه هواید ببرابه خودی باندوره که ده هفته سه هفته درش کرن که اوه کمیسیون به عبدالله رونه آنونانه درش کرنش بوکو به هم آلیه ترکا هم آلیه کرده دا لازمه گیش ببر ملت گیش بکن باسا کنفرانس استانبول etkin باسا کنفرانس etkin نه از بحثا هفدیتنن که به عبدالله را کرن به جالان را کرن چون امرالیه اوه انجام اوه اف کنفرانس جا پشتی هفدیتنه جی دیسا گنگشیه که گلک مزن دیسا باداناشته کرنه که عبدالله چه گوت آنچه نگوت بگمان عبدالله و جالان او 27 سبات که چه بیان دا گوته بو دوی چرچوه دا پیو یعنی تشتکی نوجن لسر ایکو هات اشکرا کرن تونه لگلک تشتی بارکشه یعنی دبیجن دوی مجلسه دا وقت دیار کرن که تا گوتو از خدمت دولت ادامت چاوا دفکری و اوید که عبدالله گوت سر گوتنی خون از و خدمت خود دومینم یعنی از شککی اوید تونه و جبو یکیتیا ترکیه و پیشکتنا 100 سالیا ترکیه و چجده سیمتی ادکم اگر در فتح دنجی همین از او بکم و سر سوریه جی و باشور روژاوه سوریه جی پیویه اوانا او تشتیکو دم پارتی دنابا خلقه دا پروپاندا اوه کدکرن به هفلیتنی آلیه که دا پوش درکش بوه که آلیه دم پارتی بهتر درکتن کرده او بکن یعنی اقناع بکن نا افتشتیکو هات گوتنه کیمنو و فلان و بیوانن لازمه همه اشکرا ببن گنگشه که دنه دست بکرن اف کنفرانس استانبول جی انجامه که و گنگشیه لازمه بین اقناع کرن و بگمان دوی کنفرانس استانبول و همه آلیین دستلاتدارن کردستان باشور بشتار بود تمثیلچی وان بشتار بود و دو گوتن خدا جی همه پشتگیریا به پیواجوی کرن و لگل بونه دیار کرن اف جی خوزاییه یعنی جبو چه خوزاییه اف شر و پفچونن که هیه حیانوها جباکور چه قاسا خرابون و او قاسا ماجری و کوشبری و خراکرنا گندا و جدا کرنا جفخستنا کردستانی هم آلیه دنه باشور کردستان بیا قادا شر اف 10 ساله قادا شر اف 10 ساله همی پرانیا گنده وان 500-600 گنده وان والا بونه اف ترکیه دوراج هنکید بجن چل هنکید به هفته قرقول خو آبا کرنه گلک جاره و اوی جی استراتژی گرتنه اوه همی انجامه بیشارینه آلیه باشور دا حکمت حرم کردستانه چه ده برای و انجامه که صدم ترکیه که وان داره دستگیر بکه و روی داره بمینه جورته را به یا کم به باشه و بچه هوای بجی و پشتگیریا و ایشی بکن و دکن جی لترک تابی جیکو کتنه وکشین آوان گوری تجربه که حیانوها جمع کرده چه بیه زحمته يعني او زعمتي هرتمه مروي بيت كاكو دبي دماجوه انه هذا يعني يا روجا الدنيا هرمه غورتن هيدا كارب فكشه اگر اف بفچونو اوي اكو
قنبه او گندوارن کردا کلنا کاربن هرن چاندنیا خوب کم بجیب بن او بن ترکی وکش سر اوه جبو ویجی همی آلین کردستان ای باشور خوازن اف پیواجو دمکی لسترین دم به انجام ببه همچه خوازاییه yani در خوازه که نورماله و آلیه داره ترکتنا هیجانه نه في کنفرانس تلوی داره بهتر تلسر او بکی ترکتنا هیجانه نه هم دوهای او جوینن دوهای دا هم لالیه سوریه دانو سنده خو گرم دکن و به ایران راجی هر تم دناوا اوی دانش برکو اف پروبلما پیواجوه گاوه که ویجی لروجرات کردستانه yani به ایران را تکل داره دویواری داجی ترک وکری و نوکری به ایران را گرمایی کی دانو سنده کی پر گرم او دکم ev ware politika navnatavî da jî ji bo Amerîka ji bo Rûsya ji bo evêdinê bandorekî bike jî Türk zêde ew nakin Türk berjewendiyê wan ew e ku Kurdistanî tu gavekî bi dest nexin ya jî eger bi dest xin jî gelek hindik û bê bandor be ji bo wê jî çi destê wan tê tehsîl nakin aliyê Kurda tabî civîn û ew ê wan hene ser bisekirin lê ewa İstanbolê jî tilwêderê bû بهتر دزانید در حقیقت دا شروعه خود بکنه که در باز تابعیت بله یعنی بری که هم در بازی کنفرانس استانبول بین و کوچی هانی زمان یعنی کنفرانس انجام آوان تکلاین او جالان و دولت و پیشروجا کرد و کردستانه پرچکی جویش بوی دوی معرفه کی باساوی که باسا پیواجوی که آتیه چه آسته یعنی دوی تماشاوان ما و همی کرد و کردستانی بزن بن گاوا کو پیوستیا دولتا ترکیه یاجی ام بیشن دولتا ترکیه که و خطری کی جغرافیا یاد هر چهار پرچه کردستان داشت خورال اکتورات گره کو الگوری برجواندی دولتا ترکیه وان انجام ابستینه او یک اکتور هری مازن جبوان او جالان Çünkü dixwazin wî bikar bînin wî çaxî wî tînin mezin dikin mezinê Kurda û dikin berpirsiyarê hemî Kurdê heta car caran dibên çar perçe Kurdistanê temsîl ke. Dewleta Tirk bi xwe wî misyonê jê radibirin zanin ku gava ku ew be ji çi destê wê piştgiriya wan bike û hêdî zelal dibe ji ber ku dîsa wihanê ziman yani sê çar hezar civîn çêkin ev konferansa Stenbolê jî perçekî jî wî ye ku xelkê îkna bikin دوی پیواجوی دا جی با کردا جی تشت گرینگوی چه ببین یا جی و ترکیه گاوین هنگ جی با چاره سرکرنا پرسا کردو جی ور آوتن بس دوی معروف کردستانیا بدر زانی نها سیاستا کردستانیا او سیاستا دولتا ترکیه نها سر قول مسلمانا سر پرا صلاته yani hal viyalit kalbe demine ser giraniya eko aktörün eğer Kurdistani bu piştgiriya ام بیشن دولتن کو دوستن کردانه تایبت سوریه زیادتر خوازم باسا کردستان روجاوا بکم جبر کل ویدره مجارک جداه نه اگر کو وای یعنی روزک تدرینی دولت ترکیه کساده یا پگه و اویدنا نیزی هفت روزک درینی همه دروز 24 ساعت سر درواز نده دولت تلویزیون دولت ترکیه باز کن او در دست چو او در پرچه دبه و آپو وظیفه خوانا که آپو سوز دابو گرل هر داری تاوی حوالبند خواه چه ریخستون و گریدای ریخستنا پکه که چه همین تاوه فسب که تشتک نهله جار جاناجی نرم دبن دبیجن و باشت چه فلان بیوان نه ایمل گوری من یعنی اگر کو İlhan Ahmet كتب بزندي كتب كونفرنس بشتاري كونفرنس بو او معناوي اوت تركيا وانا هناك نيزي هفونا اگر زيادتر نيز بنا دبوكو او زندي بهاتا كونفرنس جي لي دوينا بردا تشتهري خطر دوان سيچاروج داوي دا او باراك تمثيلكاري امريكا سوريا دمجن الگوری کردان بیشن الگوری برجواندی کردان نینن دمجه کنه هاده اوجیش خوب دیار نینه جار ناش با سوری دوی یک دولت یک ملت جار نادوی نا وقت مرکزی نابه دوی هر کسی منوی داره هر کوهنه هر کس مافی خواهی کلتوری دینی یاجی نتوی بدست بخون لی مرد کارد بردا وی بیشه یعنی لسوری
هیچ دیار نینه روزا دلهه کردارا چه روزا دن لهه دولتا ترکیه دا چه تشتکی نجی مجی بالا تماشاوان خم ایرو من جیکی دا خوان یکی یعنی بر پرسیاره کی استراتژیستا کی افریقای باسا او کی کریه دبیجه کو مظلوم عبده او که اردوغان راست خواستنه هم ببینن شارابیه انگل tabii vrda çima biye engelçiye şirovavi cidayê lê tê wê mane ku car carna şara jî nedibine ew ka zêdetir kontrola Tirkiyeyê de ya jî berjewendiyê wan û Tirkiye jî car carna li hev de eliqin hene yani ew siyaseta wê derê hê ew nîne bes tiştê herî mihîn herî mihîm dewleta Tirkiye dixwaze o calan wek aktorekî bide nîşandan û her imkan dede ko be Suriye rajbo Kurdistani tır destkeftî ki dest nexin her tiştî ke dîsa wajî baz kir İstanbulê ev du roja konferansek berdewam e ku bi navê konferansa aşîtî û civaka demokratîk ji aliyê demê ve hatiye têmeşandin tabii divir dîsa tiştek balkî şeye yani tu partî ki Bakurê Kurdistanê eko xeta Kurdistanî dane gazî wan nehatine kirin heta meriv kara rexne bike hinekî li konferansa dihokê jî aynî tişt hat diyar kirin ve bas kir yani hesasiyeta Başûrê Kurdistanê ser vê payvajoyê ew e ku ew hema dibêjin bira PKK xwe feske û ser axa Başûrê Kurdistanê çekdarên PKK nemînin ê ne tev teferruatin li dil dixwaze ku car carna madem ev zirar rûyî dîtine em me 40 sala zirar rûyê PKK dîtiye divê watê ku feskirina PKK bikin divê bizanin ku PKK encamê doza Kurd encamê neçareserkirina pirsa Kurd û Kurdistanê eger Kurdistan azad biya wê ne PKK hebiya ne şer hebiya divê çerçevê de lêvirîne eger tu meriv PKK û feskirina wê û piştgirî bike û tekoşîna wê xeletî çekdarî rexne bike divê meriv hinek behsa wî jî bike ku evane çi zilm hanîn çi bedel Kurdan danîn divê ji dewleta Tirkiye bêxwestin ku ew jî piştî vê saetê hinek gavan bavêjin tabii herkes di berjewendiyê xwe de li vê meselê dirêne meriv dikare wisa bêje konferansa İstanbulê jî bi rastî konferansekî navneteweyî ye ne tenê yani çarşeva Türkiye û Bakurê Kurdistanê û Kurdistanê tenê nede hem ji her derê Kurdistanê tabii Kurdistana Bakur xariç û hem jî ji dinyayê ji vanê miletên ku divê awî de şer kirine ji bo azadiya welatê xwe û miletê xwe berpirsyarê wan jî hene ê herî balkêş ew ji Bakurê Kurdistanê we jî roja Başûrê Kurdistanê we jî hanî ziman yani Rêzdarkek Mesûd di nav da Bafil Talebanî berpirsyarê Kek Mesrûr Serok Wezîrê Kurdistanê ji Rojavayê Kurdistanê İlham Ahmed û herî mihîm ku o calan jî mesaja xweşandiye vê ewkê tabii ev giring e bes wek hûn jî dibînin navê vê konferansê da dîsa tu navek bi peyvekî Kurdî jî derbas nabe navê lêkirine aşîtî û civaka demokratîk aşîtî yani ez her dertêm her televizyonê ez dibêjim yani ev 10 sala ji xwe navbera PKK û Tirkiye da şerekî çekdarî tune ke heta wê aşîtiya çi ve ê herî mihîm jî dîsa ew e ku gava aşîtî çê dibe şer hebû be aşîtîkî ji bo wî şerî çê ve lazim e ew şer ji bo çi hat kirin û aşîtî wê çi ji encama vî şerî da ji bo berjewendiyê wan kesên ku şer kirin wan grûbên şer kirin wî miletê ku ser navê Kurdistanê şer kirin wê ew çi bi ders xin gere behsa wî hata kirin mixabin ne kesên mesaj şandine ne berpirsyarê van partî û hêzên Kurdistanî û ne Dem Partî Dem Partiye jî ji xwe hûn dizanin serokê wan beşdar bûn û ser navê Dem Partiyê jî yekî rojnama van Milletvekîlî Cengir Çandar bû serokê rûniştinekî yani divir da tev mesela entegrasyona ku Kurd bi Tirkara entegre bibin û mesela ku pêwîstî dewleteka em bêjin Kurd ji xwe re dewletek avakin tiştekî wan nemaye di vî demî da
فدرالی و نظام کنفدرالی تشتی وایدی در وای روجه دامانه دنیای تفدا بس اون دزانن یعنی دولت ترکیه هر هفته سر مسئله قبر سیج بوی 300,000 کسی فدرالی جی قبول ناکه دبیجه دبی ترک دولت آخوی آزاد وری اگوکن دولت آوان جا 5 سال اعلان کرنه جوان پیواجی تکسی هیوی دولت ناس نکری از تخمین کم اید دواجی اوک ناس کرده آذربایجان اوجیش خورا دبیجن یک ملت و دولت جبوی دوی مرف و کنفرانس وقت باز که دوی مرف بال بکشینه که کنفرانس دا اساس هر گرم مثلا کرد و کردستان ورا آخافتن لی تشتکیواتنه دچن تینن که چا مثلا کردای نتوی تنه بکن پوچ بکن دست او جالان و هن اکتور ایدنا از دبیجم یعنی جوه درجی آلیه کرد و کردستانیا و تشتکی ارینی و تنه درناکه وجی دبی آلترناتیف کرده که خطا کردستانی دانه اوجی کنفرانس دار بکن آلترناتیف خوابینن پیش داخواز خوابینن پیش و چاره سریا که اوجالان و حوالبند خواه باست کن او چاره سری نه چاره سریا پرسا کرد و کردستانه او کرد کرنا دست کرد کرنا دولتا ترکیه و پوچ کرنا ام بیجن روجاوای کردستان پوچ کرنا که کرد تشتکی دست نخن خباتا کوایه دیسا جی از بخواه هیویدارم خوشبینی ما که سوریه این کار بن دولتا ترکیه و آپو تشتکی و دخوازن و این کار بن وام دست بخن جبر که او در نه ترکیه اکتور سرکل و داره نه کردن یعنی نه کسده و نه جی نه حتی نه سروک سوریه او بخوشی نه اکتوری یکمه لو داره امریکا و بریتانیا و فرانسا و اسرائیلن اویدنا او سعودیه و نظام عرب جنها هدی گرانیا خودنا ویدره ترکیه تابی مداخله کاری وره حتی دیساب تماشاوان ابدم زانین که ترکیه عالیه اردیا دولت ترکیه و لوه داره سوریهی وره ترکیه تنه پرورده کرن یک خلاص بیه دستکی آده دو دست بکریه او بیشته وی معنی که لوه داره اردیا سوری او پرورده بکن طبعا حیات چه آسته پرورده بکن ایوانه ترکیه لباس زیدل بر برجواندی خو ناگرن دبین برا کرد تشتک بدست نخن اوش بومه برجواندیش خو از باورم دوی سیاست اخوی خلط دا هیجی دن دوماندن و انجام باشه در نخن ریا هری راست با دولت ترکیه کردا وک ملت قبول که و مافی وانیج ملت بونه تی جوان را رونن سر ماسه با آواکی آشتیانه وی آوای آشتیانه چاره سر بکن نه سر تنبونه ملت کرد آشتیا چکن باورم و اف 20 میلیون 30 میلیون باکوره کردستان ترکیه و کرد خورا رایکی ببینن و پشتگیریا هرچه پرچه کردستان جی که چوا کردن باکور یعنی کردستانی دست کفتین هر پرچه کردستانش بو خود دست کفتید بینن و کرد و نقطه داجی نزدیکتری هفی آمین جوه داره هر چقدر دولت و او جالان بخوازن جی و بسر نکرد بله بالکشه ببرن دولت بخشلی کسی که دنگه که وقتش نوا در دور دم پارتیا پککی در کبه او خوب هم تردید کرد به آوکار پککی هیا و سروک اوه هیا گوداری آوی بکن امری پک بین یعنی او خود دیرکتیف آلده یعنی او بالکشه آلیه دنه اب دانستن پارتی و رخصان کردستانیا yani ku her ku heye lê pêwîst e em partî û rêxistin û aliyên Kurdistanê lestirîn dem da çekî dengê xwe ew bikin yani hem kar û xebatên yekîtiya hem kar û xebatên hevkariya em çekî wî geş bikin em dê warî da danûstandinên ku hene li gor qenata min kê min piçekî lazim e lestir em tev bigerin ew aliyekî êja بویرن دنه پرچن کردستانی دنه جهانه کو باندور راستراست سر کردستان اتکن و تاورن امریکا امین که سر بسکرن بریاوی تابع روجرات ناوی هفته چویجی 25 کس هاتن تارقاندن yani وقت اوکیه پیوسته تماشاوان بزانبن کو افتوند توجی لروجرات her kurdça geçti be her kurdça horttu be
هرچند عالی کردستانیا گشن یعنی تفکر کرد لروجرات گشه لتفکر کرد دوی باوریه دایه کو او بسر خون نکاره ایران بگورنه هویات در فتکی اوینه و عالی فارسا و عالی آذریا و عالی عرب و بلوچیا او ناجی هر چند دانوستاندنی وان هبنجی او عالیه دنه ضعیفن جبو مخالفته جبو ویجی پرسکریکا ایرانی حیان واد دومه جبركو مخالفتا طهران ضعيفة يعني بيخاتين دنيا دا ضعيفة بلوجي كيمن هرچند نوا بلوجيا دا هبه دجي والكردستان التاني خورتا افجي تيرناكش بوكو مداخلة كرنش بو بيشي آوه وتركي وإيران جيش بو في مسألة اوه دا يقلك گرم دانو سنده وان هنه اما باشور في هفته هانجي ديسا سروك هريما كردستاني نيتشيرفان برزاني برز نيتشيرفان ديار كر سوريا چه نابه ناوندي هيزكي دولتكي ناوندي چه و پشروجا سوريا و ناوندي به پولتيكا وانا اشكرا هم دوه جوينا اوه دا ديار كرن دوه كده ديار كرن و همجي لهمبر چاپمني و اوه اوه دا خوازا خود دیار کرنو جبوی واری هم دقادا نتوی و نابنتوی دا خبات وان گرینگ هنه یعنی جبو پیش روژا سوریه و پیش روژا باشور روژا وای کردستانه لی امریکا یعنی تفکر امریکا کو جسری داشی لی بین آبر پر هاتو چو دخه هم لنعل دخه هم لعثمان دخه بیجن yani barak yani hem canat bejen navandi bekerek ne binave federasyonu avayin tabi be o hemji canaji vek politika Türkiye çava de bejen bu zaman etmeyi be yak devlet ekeve ve davet edicil Doha'yı yani Balkeş'e evet yani barak de belli aliye عراقي وليبيا ولبناني واشترى بيجم أوي أوروبا يعني مثلا النافندي تلقى بكي بيش نغستنو وبسركتي نبو لفين نافشيجي النافندي بون دبي ناتشارة سريع يعني بكو هنكي جرى أمر بكنكو بوزماني ببيبا أريدنا أمريكا konsolosxane xoya dünyada ahri mezin hevleri avadke yani Amerika rojata navin na ve nakşe xane zelale ku ve nakşe le dve deme da dixwaze ew hevalbendê xuyê ku hene niha netirsîne yani qenata me ji bo ku netirsîne cana wiha peyvên cuda cuda dide gotin bawer nakim ku nenavendîbûn ji bo Amerîka metirsiyekî be jî ya jî neserkeftinekî be ew gerşeyên ku ciyê ku dibêjin nenavendîbûn ne ji bo awayî ji bo dînî warê dînî Libranê perçe hatiye perçekirî ne ku ew ê her grûbekî dînî çekdarên xwe çêkirine ew ê xwe çêkirine li Iraqê سرنکتن علیه شیعه کو امریکا شیعه هانی کر سر حکم شیعه جوار دینی و اویدا بیران باگرداینه لعلیه بغدای سرکتن چه نبیه یانا ننافندی بون لعلیه کردستان افادانیه که گلک مزن و اوه او جیه که دربای حرم کردستان مانا جی او جی پیشی گرتنا بیش علیه امریکا و اوه بایی یعنی وان واراجی نه پیشکتی و آرام و خوش بونا او جی سوجدار اوه هبن دیسه اون یعنی جبو پولتیکا در دوره خون نیشینن پیشی اوه گرتن ای کرکوک گرتن ای موسل گرتن ای دیالا گرتن پیشی او دکرن یعنی او علیه که یانا باراک گوتن نخواش کرن و هلوستا انا کسی جی لنبری gelek vekiri û diyar bû û ew gotin barak jî bawer nakim ku bingehê li nêrîna Amerîka bin yani ji ber ku Amerîka polîtika wana rojhilata rabin heya niha
توند توجيك يعني إدارة كي نافنديا حشرة نبيه حيانها دولت امریکا وقت دولت جی بله وقت دولت جی تشتکی وانا پارزه چونکی ند برجواندی امریکا دا دولت کو باراکا باسکر نافنديننا يعني بخذ نفا خدا بخذ نافنديننا يعني شي سببهم بخذ نواي نه اگر کو بخود خودی و سیاست به نت خواست عراق جی تشتکوا چه نبیا 15 سالا جی پشتگیری حسده نکره نه تنش بو اوکی يعني نه تنش بو داعشه کاربونه کی ناجل هم بره داعشه را کرد يعني سیاست امریکا او کو يعني چقا جوارا پچوکتر بن او کا جوارا فایده يعني باراك سياسة أمريكا تمثيلنا كسياسة أواني روزانة بلكي براستي يعني دوان داوية دا تركيا قال لك الهمبري أمريكا شخورا الالترناتيف هادقارية خواستن غازا تركا هل دن تشكي وانا نرم كنا بهم سياسة وقت سياسة نه سياسة باراك سياسة أمريكاية ديارش يعني هناك تشتا تديد حفتي كده الهف كرن ويا وساهات خيان هفتي آدم تام صدا صد زد وی در تر میدانش بوی يعني و باسا ایران جی يعني ایران جی براستی دنیا بچوک بیه يعني اگر کو امریکا و اسرائیل و فرانسا و بریتانیا سر تک برنا رژیم ملادا ببین یک پشتگیریا وان طرفین کو مخالف رژیم ملانا بکن وتشش ما هذا بقورين الرجمة وحتى نهاتنا وياك أو بخوا نهاتنا يعني هذا نيارتيا مالات كن سياسة دوام خيانت كن إسرائيل جي أمريكا جي نها ناخوازن قدر چونك هي جبر كو إيران سبب نشان بدن لجيه دناش خورا إيش بكن هي هبونا إيران جوان را جبو سياسة دوام نها فايدة أزبجم جبوي كرداو کسی بندست و ایران مالا جبوا کود هندرو دا دست مخالفت هندرو ضعیف که تابی ایدامش و مالا رجما و سر ایدامه و سر کشتنی آواویه بس يعني بي پشتگیریا هزن دولت مازن او مخالفت هندرو و نکار بسر که او جی کنگ برجواندی وانگیشته دور دا و او بکن دیسا و باسا باشور کردستان کرا مثلا براستی يعني مثلا هل مثلا دامزراننا حکومت هرما کردستان و مثلا دامزراننا حکومت بغداد دا کرد يعني کرد گلکی لوازم دوه تمام او شرط خوشمت چتر دانن او نو وظیفه ام وانا بکن لبره نو وظیفه ما بجی مجی علاقه دار که تشت دست کفتی لور چه دبن ام جه گش بینی دبن ام جه سود دگرن ام موتیوه دبن لبره ام او دبن پرچه کردستان ایدنا یازی لوی داره تشتی نینی چه دبه ام جمع تفسیر لمد که ایمه هیوی آمه و داخواز آمه و طالب آمه وک کردستانی پرچه دنا اوه کردنا خدا تایبت رو لباشور کردستان یک رزی کی بکن هم حکومت خوازوترین آوا کن و هم جیبو کو فدرالیزم لودر جیب کن یا بر کنفدرالیزم وارن یا بر سرخابون وارن دبل بغداد یک دست بن یک ریز بن به هف رابن و دبرجواندی کرد کردستان دا لودر تاور بگن هم داخواز میه هم جی بالا هر کردی سرویدره یعنی مثلا باشوریا راجع کردستانی راجع خبر دن اوجی گله ناراضی ندبین کو و دولت آمه بو چند سال ما دولت شکلیه بو چند سال جی ام فدرالن ام سال اکیدان کارن حکومت کو هل بجارتن چه بیا آواب کن یعنی رخنه هم ولاتی کردن باشور کردستان جه و ایمتا واه دبی کو او شرط خو بکن یک شرط خو نزی هف کن تشتوانی کو نزی هفن وان بین باب عالیه بارداخ عالیه تجی ببینن و زودترین روزه کی لباشور کردستان تفسیر آوانی ارینی بای وام سرما و وده یاجی دیسا تشته بالکشی خوشیه کو براستی یعنی او کنفرانسا دهو که چه بو تایبت جبو روجاوای کردستان دیاره یعنی هم امریکی هم کرد هر دو پرچاجی لوی داره تشته باش هاتنا آخافتن هفدیتنی وان گرک باش چوه کو ترکیه عاجز بونا خوش بو سروک برزانی شان داده به اساس برزانیه و کنفرانس چکر کرد سوری جی توازه بخارا گریده لوی درجی وقت قضای عراق شکالیوان و لوی جی دولتک چکر دورا هر دو دولت ببین یک دورا میه او بخواد تئوریه دا نه حقن یعنی ترک نه حقن دوان تشتادا گاوا او هر دو ببین یک او بور و هره دورا یا ایرانه یا
یا جی باکوری کردستانه دوی کرد باشور چوا جیه دنا رخنت کنو باسا یکی تیو اتفاق و خردکرنا خطا کردستانی کن دوی اوجی بچکی لخواه گرن تاویزه بدنه هفل و داره اتفاق کی کردستانی بکن و حکومت کردستان اول بغداد دست خورد بن مخواست وردا بیشن بله. طبعا نه باشور دستوردن ایران گله خورده لسر حکومت بغداد و وارد چکداری دا ایران لعراق دستلات داره يعني بحشد شعبي يعني أوردية كي قال لك مزنة وإمكان وان مزنة هم وري أبوري هم وري تشكدا إمكان دولة دستوان ده بله إمكان دولة نورمال بتشوان هي بتشكي قال لك خورته ويادن جيم أوانا ت أمريكي ياجي أبكي إيه فرمي إيه بعداجي ناس ناكن قال لك هي جوانا و هميج نوا خدا نيكن يعني جروبن يعني تو دولتك تو أبا كده أبايا كي وها شيء نابا يعني برا خالية كده أبد كان باوركن بكي جوان روشة عراقي بان شكداران نرازي بلكي ما بستوي أو بجي و أف إريشنكو دمكي درجة لسر هرما كردستاني هلا بشتكو أف شرن حماس وإسرائيل دست بكر وإسرائيل إيريشة إيران وحماس وانا جورتر آكر بشتوي إيريشة إيران راس راجي وطبعا أف إيريشة كو مروان يعني حشد النوا حشد الشعبي كو جروبين سرب إيران دا إيريشة كردستاني قلق جارات كن أف دما في داوية إيريشة كو سر غزة كردستاني جيكو برهمدانا على تيكت كان دوار دا إيريشة كي دجوار كوهات كرنه و بشكل تبلهفيين كل قضاء خباتوان چيبون أوان همي تشتا خوانه دكا كو نا تصادفين إنه طبعا تام دوه دمه دا سروك برزاني الجزيرة بواتي أو دسبيكر أو يعني أورغانيزاكي لافكري جالية دولة دردور إفال سركرساني هيا دجواريا كي زيدا ليه آلیه دنیجی اوه یعنی پشتی او کنفرانسا دوه که شون داجی خوانه نوا کرده او یکیتی و یک ریزی نوا پرچن کردستان جی گرمتر دبه یعنی او خواسته که نتواتی گرمتر دبه اف باندورا خود اوه جی نشانده باشور روژابا کنا بنا انا کسی اوه حسده گلک گرمتر بیه یعنی تانوسندن باشتر دبه أفنا همي هيفينا هيفيا بيشاروجا مناجي ونافا تركيا جي هرچند بروبلما وانا تركا إخنا بخن يعني ترك بخون إخنا في بواجوه كو لكردستان باكور تو داخوازه كي كرداج تداتونه تركا إخنا بخن شو كردا بيتر تركا إخنا بخن شو كرد ترك حيوان إخنا وهر قابا كي أول تشدبه أول نه إخنا كرد دنجي خوب بلندكم دوی وارداجی گاون اوی هنه یعنی او امهوی دارن که و دما پیشیا مدا دمکی لسترین دم دا پرسکریکا حبسیا زندانیا به چاره سرکرن انندک زندانیان که هنه کرد و ادنجی هنه تابی به گمان که سوجوان مثلا اویه که و پیواجو هنه بردانا وان بنا روجافي قال لك كرتين هنا بصف حضارة كرتين بيسوج لهم درن كوشبرين دربا هنا أبيكو تشك دينن بيشا روجا ولا نقاكي لاستر أكاو بكنا من القلن أم هبينا كو زوتين دمغا و بوليتيكا روشا خبطها سياسي على قال قرمتبك خوشتبك يعني أو ترسل نابا كجيب تشكيمك يعني تصدق كيف أنا بتشاركيا بلكي بشكل رجوان راجي بابا يعني از عجب مايند مينمش پارلمانتري دمي كل پارلمانتو اتشما نابجن يا باب 10,000 ايكوج آليكاري كوب تركي دبين ياردم يا تاقلق PKK هاتنا قرتي حبسه دانه و PKK تنه PKK خفاس کریه او دهندرو دانش یاردم یا تاقلق ایجاد دبرده از پیکنی کنک به زمان متقدش خواه لساسون
گریلای پککت چنه مالکی ایواره شیوا خود خون دورا سبه دورا چارات ترک کنوه درتین پنجونی و کماندو دگره سروی گندی کماندو دگره سر گند تابی زانن devlet zane ki hatiye ki çüye çıkırne çıkvarına وandبن çın sasûn bên merkez sasûn wandبن merkezi eğer xoye male jib Türkiye nizane yani belki 100 peyva 5 peyvanı zane jera dibe yardım yataklık ama Amerika radbe piya dibe efendim dibe bele yardım ele yataktine yani dibe yamtxaza beze şekirne yatak razane dibe na dibe yardım ele yataktine yani برن ام چه حالی دانه دم پارتی لوی داره یا PKK خواست کریه سلاح خواست کریه نه به جکارشم هر دفعه نخوشی برده اوه جزاخوارش برده اکوز یاردم یا تاخلق PKK حبسه دانه کنه بجن یا با پارتی کی واتنه که حیا ملت سر یاردم آید حبسه دامینه ببی آواید خوازم جارکدن رز خوش تماشاوان را بشینم گلک سپاس بو تماشاوان گل تماشاوان برومت و هفته پیشامه ما دستپیکی داجی گوتو امی برنامه خون نه روزن یکشما روزن اینا ایواره به دم آمده یا دم کردستانه ساعت 21 yani نه ایواره امی پیک بینن برا حیا روزا اینه برنامه پیشامه به روزه و نووا امی لنبری هفن بخیر و خوشی بمینن دما و خوش به روز باش تماشاوان هجا